کوئٹہ ریلوے اسٹیشن ءِ سرا بیوکیں بمب تراک ءَ پد سیکیورٹی انتظامات ترند کنگ بیتگ۔ اسٹیشن ءِ غیر روایتی راہ ءِ بندش ءَ ہوار پولیس اہلکارانی کچ ءَ گیشی کنگ بوتگ۔ سی سی ٹی وی کیمرہ ءَ چہ مانیٹرنگ ہم برجاہ ایں۔ ریلوے پلیٹ فارم ءَ چہ آیوکیں روکیں درستیں در روایتی راہ ہم بند کنگ بیتگاں۔ جماعت اسلامی ءِ سروک حافظ نعیم الرحمان ءَ گوشتہ، خضدار ءَ دژمن ءَ ارش کتہ، چکانی چے میار بیتگ؟ اے مردم وتی راج ءَ وت نشانگ چیا جوڑ کنگ ءَ آں؟ من چہ سرکار ءَ لوٹ کناں کہ اے مردم ءَ گوں گپ تران بہ کن۔ سرکار ءِ ذمہ واری ایں کہ وت مہ وتی تپاکی ءَ برجاہ بداری۔ ہندوستان خیبر پختونخوا ءَ بے ایمنی شنگ کنگ ءَ اِنت۔ سینیٹ ءَ پاک بحریہ آرڈیننس ءِ تہا بدلی آرگ ءِ بل پیش کنگ بیتگ۔ ترمیم بل ءِ ردا پاکستان ءِ صدر ءَ پاک بحریہ ءُ ایشی ءِ ریزرو گیش کنگ ءِ وت واکی بیت۔ نیوی ءِ کنٹرول ءُ کمانڈ بنجاہی حکومت ءِ گورا بیت۔ نیوی ءِ انتظامیہ چیف آف نیول اسٹاف ءِ دستا دیگ بیت۔ قانون ءُ انصاف ءِ وزیر مملکت بیرسٹر عقیل ملک ءَ گوشتہ، اگاں ملک ءَ کجام ہم مزنیں آپریشن کنگ بیت، گڑا درستیں گل فریق اعتماد ءَ زورگ بہ باں۔ جنگ ءَ ہندوستان ءَ تاوان بیتہ، ہندوستان وتی پراکسیاں چہ ناشرکاری کنینگ ءَ اِنت، ناشرکارانی ہلاپ انٹیلیجنس بیس آپریشن کنگ بیگ ءَ اِنت۔ پنجاب ءِ شنگکاری وزیر عظمیٰ بخاری ءَ گوشتہ، سر وزیر مریم نواز ءَ ورنائیں نسل ءِ دل ءَ گوں گپ تران نہ بلکہ عملی عمل ءَ گوں گپتگاں۔ پنجاب مروچی درستیں صوبگانی تہا دیمروی ءُ وشحالی کنگ ءَ اِنت۔ مریم نواز ورنائیں نسلانی پسندیدہ رہشونے جوڑ بوتہ۔ ورناہاں آتش زنی، محاصرہ ءُ کشگ ءِ سیاست ءَ چہ نوں تنگ بوتگاں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستانی کونسلر صائمہ سلیم ءَ بھارتی مندوب ءَ شریں پسو داتگ ءُ گوشتگ، بھارت مقبوضہ جموں کشمیر ءَ شہریانی کوش ءَ ہوار اِنت، پاکستان ءِ سرا ہم آئی ءَ ارش کتگ۔ پاکستان ءَ ناشرکاری ءِ بھارتی سرپرستی بے نقاب کتگ۔ سلامتی کونسل ءَ پاکستانی کونسلر صائمہ سلیم ءَ گوشتہ، بھارت یکشلا ناشرکاری گروپانی مالی کمک ءَ، آہانی تہا ٹی ٹی پی، بی ایل اے ءُ مجید بریگیڈ ءِ تنظیم ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ کوہ پیما نائلہ کیانی ءَ دنیا ءِ سیمی برزتریں چوٹی سر کنگ ءِ سرا خراج تحسین پیش کتگ۔ مزن وزیر ءَ نائلہ کیانی ءَ کنچن جنگا چوٹی سر کنوکیں اولی پاکستانی زالبول ءِ اعزاز رسگ ءِ سرا مراد بات داتگ۔ وتی بیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستانی ورنا ہمک پڑ ءَ وتی ملک ءِ نام ءَ رژنا کنگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ، کوہ پیمائی وڑیں مشکل کار ہم پاکستانی زالبول ءِ ریکارڈ جوڑ کنگ یک مزنیں گپے۔ سندھ ءِ ضلع خیرپور ءِ گمبٹ شہر ءَ دو کمیونٹی نیام ءَ جنگ ءُ چوپ ءَ سئے مردم بیران، پنچ ٹپی بوتگ۔ پولیس ءَ جاورحال کنٹرول کنان ءَ ٹپی نادراہجاہ ءَ سر کتگ۔ ایس ایس پی خیرپور حسن سردار نیازی ءِ ردا اے حال رسگ ءَ گوں پولیس ءِ مزنیں دستہ دمگ ءَ سر بوتگ، بلے انگت ءَ کس دزگیر نہ بیتگ۔ پولیس ءِ گوشگ ءَ ویل دوئیں کمیونٹی ءِ نیام ءَ کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے توانائی ءِ دیوان ءَ بریفنگ ءِ نیام ءَ بنجاہی وزیر پاور ڈویژن اویس احمد لغاری ءَ گوشتگ، صوبہانی نیمگ ءَ چہ بقایا جات ءِ مد ءَ 161 ارب کلدار واجب الادا اَنت ءُ ڈسکوز ءِ بورڈ ءِ جوڑ بوگ ءَ پد تاوان ءَ کمی بیگ ءَ اِنت۔ اے درگت ءَ وزارت ہزانگ ءَ گوں چیزے روچ پیسر گند ءُ نند ہم بوتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے سال ءِ مارچ ءِ ماہ داں تاوان ءِ کساس 140 ارب کلدار کمی بیتگ۔ سیمہانی فورسز ءِ نیمگ ءَ چہ تیرگواری ءُ بمبگواری ءَ چہ گیش 76 فلسطینی شہید بوتگ۔ شہداء ءِ تیوگیں کچ 53882 ءَ سر بیتگ۔ غزہ ءَ سیمہانی ناشرکاری برجاہ اِنت۔ قابض فوج ءِ وحشیانہ ارشاں چہ غزہ ءِ اسپتال ءَ ٹپی ءَ چہ پریں دوا درمان ءِ قلت ءِ سبب ءَ ڈاکٹر جیڑہانی دیمپان اَنت۔ اسرائیلی کمک ءِ نام ءَ میان استمانی براتی ءِ چماں گرد ریچگ ءَ اَنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ غزہ ءَ سر بیوکیں کمک ءَ زر ءِ ضیاع لیکتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہندوستان ءَ 10 مئی ءِ پروش داں قیامت ءَ یات بیت، 10 مئی ءَ پاکستان فوج ءَ ہندوستان ءَ پروش دیگ ءَ وتی کار پد پیش داشتگ۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ جناح اسکوائر ءِ منصوبہ ءِ 35 روچانی توکا سرجم بیگ ءِ درگت ءَ درستاں مراد بات دیاں۔ اداروکی مزن وزیر اسحاق ڈار ءَ چہ اعلی سطح ءِ سفارتی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، سفارتی ڈلانی جتا جتائیں ملکانی تر ءُ تاب کنان ءَ پاکستان ءِ موقف اجاگر کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ اسحاق ڈار ءَ پاکستان ءِ سفارتی ترجیحات بیان کتگ اَنت۔ جیکب آباد ءِ سے جتائیں تھانہانی پولیس مبینہ مقابلہ ءَ دگہ ملزمے دزگیر کتگ۔ پولیس تھانہ صدر، تھانہ اودل مراد، تھانہ آباد ءِ دمگاں ڈنگاں گوں مقابلہ کتگ۔ مقابلہ ءِ نیام ءَ سئے ملزم گوں ٹپی جاور ءَ دزگیر کنان ءَ چراہاں چہ سلاہ ہم دزگرگ بوتگ۔ مزن وزیر ءَ گوں پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءِ سروکی ءَ یک ڈلے ءَ گند ءُ نند کتگ۔ ڈل ءَ سینیٹر شیری رحمان، پیسریگیں بنجاہی وزیر حنا ربانی کھر ہوار بوتگ اَنت۔ بلاول بھٹو زرداری ءَ دنیا ءِ بازیں بن شہراں پاکستانی موقف دیما آرگ ءُ ہندوستانی جارحیت ءُ اشتعال انگیز ایجنڈا ءِ دنیا ءِ دیما ایر کنگ ءِ درگت ءَ مزن وزیر ءِ رہشونی زرتگ۔ بلاول بھٹو ءَ ایرانی سفارتکارانی درگت ءَ آئی ءِ سرا بھیسہ کنگ ءِ درگت ءَ مزن وزیر ءِ منت گپتگ۔